يا رب هونها على اللي من الضيق، يشكي عذاب الحظ والحظ ما يل. حاولت أعدل ميلها غصب وتضيق، وعجزت أعدلها بكل الوسايل. وأنا صبرت فوق ذا الصبر ما طيق، واليوم رجم الصبر تحتي تهايل. من سبة اللي خان كل المواثيق، اللي عن دروب الصواب تمايل. الصاحب اللي كنت أحطه ليرفيق، في ساعة الشدة وقت الصمايل. كنت أرفعه من فوق روس الشواهيق، وأجي دلالة عن سموم القوايل. يا رب هونها على اللي من الضيق، يشكي عذاب الحظ والحظ ما يل. حاولت أعدل ميلها غصب وتضيق، وعجزت أعدلها بكل الوسايل. وكنت أحسب العوجة علي قبل لا يضيق، ويا ما فعلت بحضرته من جمايل. ما منها والله ولي المخاليق، لا شك بذكر خبيث الفعايل. خلاص ماني فاتح معه تحقيق، خلاص ما بغاله شهود ودلايل. خلاص ماني فاتح معه تحقيق، خلاص ما بغاله شهود ودلايل. يوم انكشف صدي وضاق الطواريق، يا رب عدلها ترى الحظ ما يا رب هونها على اللي من الضيق، يشكي عذاب الحظ والحظ ما يل. حاولت أعدل ميلها غصب وتضيق، وعجزت أعدلها بكل الوسايل.